السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة إن شاء الله ميعادنا مع التاسع فيديو وهو letter I. letter I. Okay, what is the sound of I? إيه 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 إيه. نركز مع بعض كده لأن letter I ده من الفاولز. ده إيه؟ من الفاولز. يعني إيه الفاولز؟ اللي هم الحروف المتحركة. طب what are the vowels? A, E, I, O, U. A, E, I, O, U. Okay, so يلا كده نشوف كده examples على letter I which makes the sound of إيه. For ink, ink, ink. Insect, حشرة. Insect, insect. Fin, fin, pin, pin. win يفوز. win. يبقى مش شرط ان letter I يجي في الاول، ممكن يجي في النص عادي، واهم حاجه ان انا اعرف ان letter I ده من الفاولز. اوكي، وقلنا الفاولز قبل كده have two sounds short and long. يبقى قلنا ان short I says إيه for ink, insect, fin, pin, win. اوكي، عرفنا كده ان صوت الاي هو short إيه. يلا كده بقى نشوف long vowel I. ركز معايا علشان long vowel I زي ما قلت لك قبل كده في ال A وال E the same name of the letter. يعني ايه؟ نفس اسم الحرف. نفس اسم الحرف. ازاي كده؟ Let's try to read this word. Okay. kit اللي هي شنطة الإسعافات الأولية. kit. أول حالة عندنا هي I and magic E. يعني if I put magic E at the end of this word, I pronounce it as kite. Okay, this one. win يعني يفوز. win. If I put magic E at the end of the word, I pronounce it as I. wine. خمرة والعياذ بالله. wine. Okay. pin. If I put magic E at the end of the word, لو حطيت كده E في آخر الكلمة هتلاقيني بنطقها I for pine اللي هو شجر الصنوبر. pine. This one. fin. يعني ايه؟ الزعنفة بتاع السمكة دي اسمها ايه؟ fin. If I put magic E at the end of the word, I pronounce it as I for fine. يعني ايه fine؟ كويس. I'm fine. Great work. يبقى أول حالة عندنا هي I and magic E. I pronounce it as I. يبقى عرفنا كده I and magic E. Number 2. لو لقيت I GH على طول برضو ال GH تبقى ايه؟ silent وبنطقها I long I for right has two meanings. يعني has two meanings. meanings. حطيت S في الآخر علشان هي بقول two. right صح؟ right بقول لك that's right. وكمان عندنا right. بصي يمينك right. Okay. And we have fight. Okay, so right, fight, sight. يبقى برضو لما الاقي ال GH IGH في الحالة دي برضو منطقها I like high, sight, fight, right. Okay.
في عندنا كمان حالة اللي هي نمبر 3 لو لقيت IE زي ايه؟ زي pie اللي هي الفطيرة. tie يعني يربط tie and die يموت die اللهم احسن ختامنا die. اوكي نمبر 4 احنا كده خدنا 1 2 3 كده عندنا 3 cases ل long vowel I. We have number 4 لو أنا لقيت Y at the end of the word I pronounce it as I for cry sky my try يعني يحاول try أقول لك try again try. يبقى احنا كده بس خد بالك هتقولي طب ما في حاجة بنطقها اي زي happy funny دي الكلمات اللي هي فيها 2 syllables مقطعين صوتيين، انما لو فيها مقطع صوتي واحد هقولها I like cry sky my try. وكمان عندنا كلمة final اللي هو final الأخير يعني final. اوكي وكمان عندنا كلمة pilot بص في الحالة دي برضو بنطق ايه I. كمان عندنا كلمة item يعني نوع معين او حاجة معينة يعني. اوكي items اشياء يعني. انا كده دلوقتي بتكلم ان letter I يعتبر has 2 sounds اللي هما الكومنلي قوي اللي هو short and long. short I says إيه and a long I says I. وعرفنا الكيسز بتاعت long I مهمة جدا وطبعا practice more. لازم كل حاجة من البراكتس هتعرفها علشان وانت بتكتب ما تتلخبطش. That's it for letter I. أتمنى يكون الفيديو عجبكم واستفدتوا منه بإذن الله. متنساش تعمل لايك شير سبسكرايب. باي باي.